هل وظيفة الفن تجسيد الواقع وارضاء الناس، ام ان وظيفته هي التمرد على الواقع ومواجهته؟ مسلسل الكاسر مسلسل عراقي يتحدث عن منطقة تعيش تحت صراع عشائري وقبلي، تبثه قناة UTV، يعالج قضايا مثل الثأر والتمرد وغيرها. شاهدوا جزءا من الإعلان الترويجي. اخذ حق الناس كلها، قرية قاصد وابو عقاب راح اخليها تصير تحت حكم كاسر. خلصت منهم عمي، يردون يقتلوني. قتلوك؟ ما جابتها ام اللي قتلك وانت بديوان عمك. بضيم الحب انه بضيم اسم الحبيب. بعد بث أولى حلقات المسلسل، لم تبث سوى 3 أو 4 حلقات، النائب المستقل عن البصرة مصطفى جبار سند قال: أحداث المسلسل مغلوطة، تشوه الحقائق، تسيء للمجتمع الجنوبي وعشائره. أيضا رئيس كتلة الصادقون النيابية، يعني عصائب أهل الحق، طالب بسحب رخصة قناة UTV بسبب الإساءة التي صدرت من القناة بحق أهل الجنوب حسب تعبيره. ثم ذهب وفد من شيوخ عشائر الجنوب العراقي، زاروا مقر هيئة الإعلام والاتصالات لطلب وقف التجاوزات التي تطال العشائر الجنوبية حسب تعبيرهم. فقررت الهيئة إيقاف بث مسلسل الكاسر وحذف جميع حلقاته من منصات التواصل الاجتماعي. ثم توعدت المحطة الفضائية في حال عدم الالتزام باتخاذ إجراءات قانونية بحقها. قناة UTV تقول: العمل الدرامي غايته مهنية وليس لاستهداف أي فئة من المجتمع العراقي. طبعا بيان طويل عريض، لكن هذا مختصره. إيقاف العمل لم يكن نهاية الجدل. شيخ عشيرة جنوبية صرح أن الموضوع لم ينتهي بعد. نعم، يقدمون اعتذار. المدير القناة يطلع والممثلين يطلعون ويعتذرون من الشعب العراقي ومن الجنوب بالذات بالتحديد. زين. يقول احنا ترى ما كان قصدنا الشكل، احنا كان بعد المسلسل ما كامل، نريد مثلا يجوز بعض نهاية المسلسل بتصريح المجتمع بناس اجلاء بناس محترمين وينهون الموضوع. بعد ايش تصريح المجتمع؟ ماشي بعدني هنا. اسمح لي، يعني هسه نقول البهادل لقناه UTV انتم قوم. اي نعم انتم قوم. سأتوقف عند مجموعة من التغريدات حول مدى الرضا عن هذا المسلسل، حل الرضا عن حذفه أو عدم حذفه. علي كريم يقول لك، علي كريم: مسلسل جميل، لا يجب تقييد الحريات، من يستحرم لا يتابع المسلسل، هو غير مسؤول عن ماذا أشاهد أنا هذا أسميه أنانية. بالنسبة لسعيد يقول لك: الإهانات التي عرضها المسلسل لا تغتفر ومقصودة، وإيقاف البث ليس الحل، يجب أن يكون هناك حد لهذه الإساءات. جميل قال: المفروض والواجب الوطني والأخلاقي أن تفحص جميع المسلسلات من قبل هيئة الإعلام والرقابة قبل السماح بعرضها، ويجب أن يعرض الأمر على دولة رئيس الوزراء لاتخاذ القرار بذلك. عزام التميمي، عزام قال: والله لو تهتمون شوية بخدمات الوسط والجنوب أحسن هواي، ترى أهل الجنوب بحاجة إلى الخدمات، أما بالنسبة لسمعتهم فهي مثل النجم، لا مسلسل راح ينقص منهم ولا دفاعكم راح يزيدهم. نادر الموسوي قال: نادر، متى ستستوعبون أن الحرية هي أساس نجاح الدراما العراقية؟ الأعمال الفنية الخالدة لم تكن مقيدة ولا موجهة، لا تخنقوا الفن بطائفيتكم ولا بتأويلاتكم. بطل المسلسل الفنان غالب جواد تحدث قبل أيام من بث المسلسل عن طبيعة العمل الفني الدرامي، استمعوا إليه. شوف، هذا العمل ما له علاقة بأي جهة، لا جنوبية ولا شمالية ولا غربية ولا شرقية. طيب. احنا هذا العمل اشتغلنا بطريقة يعني قريبة إلى بغداد، قريبة إلى يسمونها السهل الممتنع. زين، اريد منك مو مشهد، لا، يعني فد slogan إلك بالعمل. slogan، يعني انا يعني الكاسر.